أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام عليكم ورحمة الله وبركاته. انشاءاللہ آج کے سبق میں پارہ نمبر 30 سورۃ الضحیٰ کی آیت نمبر 1 سے 11 تک کی مشق کریں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ والضحیٰ واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث۔ واو زبر ضاد وقت ضاد پیش دو وقت ضحا کھڑی زبر ہا وقت ضحا واو زبر لام واللام زبر یا لی واللی لام زلی واللی الف زر ای دال زبر الف دا اذا سین زبر سا جیم کھڑی زبر جا سجا میم زبر علم ما واو زبر دال ود دال زبر دا ما ود عین زبر آ کاف زبر کا ما ودعک را زبر با رب با پیشبو رب کاف زبر کا رب کا واو زبر و میم زبر علم ما و ما قاف زبر قا لام کھڑی زبر لا قالا واو زبر و لام زبر لام لل ولل الف کھڑی زبر آ خازر خی را زبر را تا پیشتو ولل آخرتو خا زبر یا خیر را پیش لام رول خیر لام زبر لا کاف زبر کا خیر لکا میم زر می نون زبر لام نل مینل الف پیش وا او لام کھڑی زبر لا اولا واو زبر وا لام زبر لا والا سین زبر وا سو والا سوفا زبر فا والا سوفا یا پیش عین یو تو زر یا توی یعطی کاف زبر کا یعطی کا را زبر با رب با پیشبو رب کاف زبر کا رب کا فا زبر فا تا زبر را تر فتر ضاد کھڑ زبر دا فتر زا الف زبر آ لام زبر میم لم علم یا زبر یا جیم زیر دال جد یجد کاف زبر کا یجد کا یا زبر یا تا زر یاتی یتی میم دو زبر من یتیمن فا زبر فا الف کھڑی زبر آ فا آ واو کھڑی زبر وا فا وا واو زبر واو زبر وا جیم زبر جا وجا دال زبر دا وجد کاف زبر کا وجد کا ضاد زبر الف مت کے ساتھ اس کو کھینچ کے آگے لام کے ساتھ ملانا ہے لام دو زبر لن ضالن فا زبر فا ہا زبر ہا فہا دال کھڑ زبر دا فہدا واو زبر واو زبر وا جیم زبر جا وجد دال زبر دا وجدا کاف زبر کا وجد کا عین زبر الف آ حمزہ زر ای آئل لام دو زبر لن آئلن فا زبر فا الف زبر غین اغ فا اغ نون کھڑی زبر نا فا اغنا فا زبر فا الف زبر میم ام فا ام میم زبر لام مل فا ام مل یا زبر یا تا زر یاتی یتی میم زبر ما فا ام مل یتیما فا زبر فا لام زبر الف لا فلا تا زبر قاف تق ہا زبر را ہر فلا تقہر
वाव जबर वा अलिफ जबर मीम अम व अम मीम जबर सीन मस व अम मस सीन जबर अलिफ सा हमजा जिर ई लाम जबर ला व अम मसाइला फा जबर फा लाम जबर अलिफ ला फला ता जबर नून तन हा जबर रा हा तनहर वाव जबर वा अलिफ जबर मीम अम व अम मीम जबर अलिफ मा व अम मा बा जिर बी नीम नून जिर ऐन नि बिनिअ मीम जबर मा बिनिअमता जिर ती बिनिअमती रा जबर बा रब बा जिर बी रब्बी काफ जबर का रब्बी का फा जबर फा हा जबर दाल हद फहद दाल जिर सादिस फहदिस बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम वद्दुहा والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث आए हम इन आयतों की तिलावत करते हैं। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम वद्दुहा वल्लैलि इज़ा सजा मा वद्दअक रब्बुक वमा क़ला वललआखिरतु खैरुल लक मिनल ऊला वलसौफ युअतीक रब्बुक फतरदा अलं यजिदक यतीमन फआवा ववजदक ضالًا फहदा ववजदक आइला फअगना فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث। इंशाअल्लाह आने वाली वीडियो में हम अगला सबक